نۇئمان ئىبنى بەشىر رازىياللاھۇ ئەنھۇدىن نەقىل قىلىنغان ھەدىستە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن: قىيامەت كۈنى جەھەننەم ئەھلىدىكى ئازاب جەھەتتە ئەڭ يېنىك بولغان كىشىنىڭ ئىككى پۇتىنىڭ ئاستىغا ئىككى چوغ قويۇلىدۇ ۋە بۇنىڭ تەسىرىدىن ئۇنىڭ مېڭىلىرى قاينايدۇ، خۇددى قازاننىڭ قاينىشىغا ئوخشاش. ئەي نەپسىم! ئازابنىڭ ئەڭ يېنىكى بۇ بولسا، ئەڭ قاتتىقى ئەجەبا قانداقتۇ؟ سەن بۇ يېنىك ئازابقا بەرداشلىق بېرەلەمسەن؟ سەن تېخى بۇ ئازابقا بەرداشلىق بېرەلمەي تۇرۇپ، گۇناھقا بولغان ھېرىسمەنلىكىڭ ۋە جاسارىتىڭ نەدىن كېلىدۇ؟ تۆگە قۇشىغا ئوخشاش بېشىڭنى غەپلەت قۇمىغا كۆمۈۋېلىپ، ھەقىقەتكە كۆزۈڭنى يۇمۇۋالامسەن؟ گۇمان قىلىسەنكى، ئويلىمىساڭ بېشىڭغا كەلمەيدۇ. ھەرگىز ئۇنداق ئەمەس. بۇ ئازابلاردىن قۇتۇلۇشنىڭ يولى ئويلانماسلىق ئەمەس، تەۋبە قىلىشتۇر. ئابدۇللا ئىبنى مەسئۇد رازىياللاھۇ ئەنھۇدىن نەقىل قىلىنغان ھەدىستە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن: ئۇ كۈنى جەھەننەم 70 مىڭ ئارقان بىلەن كەلتۈرۈلىدۇ. ھەر بىر ئارقاننى 70 مىڭ پەرىشتە سۆرەيدۇ. ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ ئەنھۇ نەقىل قىلغان ھەدىستە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: سىلەر قالاۋاتقان مۇشۇ ئوت جەھەننەم ئوتىنىڭ 70 ھەسسىسىدىن بىرىدۇر. بۇنىڭ بىلەن ساھابىلەر: ئى ئاللاھنىڭ ئەلچىسى، ئاللاھ بىلەن قەسەمكى، مۇشۇ ئوتمۇ ئەلۋەتتە يېتەتتى، دېدى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: دوزاخنىڭ ئوتى بۇ ئوتتىن 69 ھەسسە ئارتۇق قىلىندى. ھەر بىر ھەسسىنىڭ ھارارىتى مۇشۇ ئوتنىڭ ھارارىتى بىلەن ئوخشاشتۇر، دېدى. ئەي نەپسىم! سەن تېخى بۇ دۇنيانىڭ ئوتىغا بەرداشلىق بېرەلمەيسەن. قولۇڭ ئازراقلا كۆيسە، كۈنلەرچە ئاغرىق تارتىپ ئىڭرايسەن. دۇنيا ئوتىغا بەرداشلىق بېرەلمەي تۇرۇپ، ئاخىرەتنىڭ 70 ھەسسە ئوتىغا قانداق بەرداشلىق بېرەلەيسەن؟ ھەم شۇنى بىر ئويلان، مەسىلەن، بىر جىنايەت بولغان بولسا ۋە ئۇ جىنايەتنى قىلغانلار دۇنيا ئوتىغا تاشلانغان بولسا ئىدى، ئۇ جىنايەتنى قىلىش ئۇياقتا تۇرسۇن، قورققانلىقىڭدىن يېنىغىمۇ كېلەلمەيتتىڭ. ئەجەبا ئاخىرەت ئوتىغا نىسبەتەن نېمىشقا بۇنچىلىك جەسۇرسەن؟ دۇنيا ئوتى سېنى قورقۇتىدۇ-يۇ، ئاخىرەت ئوتى سېنى نېمىشقا قورقۇتمايدۇ؟ ئەنەس ئىبنى مالىك رازىياللاھۇ ئەنھۇ نەقىل قىلغان ھەدىستە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: قىيامەت كۈنى دۇنيادىكى چېغىدا ئەڭ باياشات ياشىغان دوزاخ ئەھلىدىن بىرى ئېلىپ كېلىنىپ، جەھەننەمگە بىر قېتىم چۆكتۈرۈلىدۇ. ئاندىن ئۇنىڭدىن: ئى ئادەم ئوغلى، دۇنيادا ياشىغان چېغىڭدا بىرەر ياخشىلىق كۆردۈڭمۇ؟ بىرەر نېمەتكە ئېرىشتىڭمۇ؟ دەپ سورىلىدۇ. ئۇ: ياق، ئى رەببىم، دەپ جاۋاب بېرىدۇ. ئەي نەپسىم، ئاڭلىدىڭمۇ؟ بۇ دۇنيادا نېمەت جەھەتتە ئەڭ باي بولغان، ھۇزۇر-ھالاۋەتنى ئەڭ كۆپ تېتىغان، ھەر نەرسىگە ئىمكانى بولۇپ، خالىغىنىنى قىلغان، ئەڭ ئېسىل كېمىلىرى، ئايروپىلانلىرى بولغان، مال-مۈلكىنىڭ ھېسابىنى بىلمەيدىغان، بىر كۈنمۇ كۆڭلى يېرىم بولمىغان، خالىغىنىنى قىلغان، خالىغىنىنى ئالغان، بەلكى بىر پادىشاھ، بەلكى بىر ئىمپېراتور. يەنى سۆزنىڭ قىسقىسى، بۇ دۇنيادا سەن بولۇشنى ئارزۇ قىلغان ئەڭ بىرىنچى ئادەم. دېمەك، رەببىمىز بۇ كىشىنى جەھەننەمگە پەقەتلا بىر قېتىم چۆكتۈرىدۇ ۋە چىقارتىپ ئۇنىڭغا دەيدۇ: سەن بىرەر ياخشىلىق كۆردۈڭمۇ؟ يەنى سېنىڭ بىرەر بەختلىك ۋە كۆڭۈللۈك كۈنلىرىڭ بولغانمۇ؟ ئۇ بەندە جەھەننەمگە بىر قېتىم چۆكتۈرۈلگەننىڭ ئەلىمى بىلەن پۈتۈن كۆڭۈللۈك ۋە ھۇزۇرلۇق كۈنلىرىنى ئۇنتۇيدۇ ۋە: ياق، مېنىڭ ئۇنداق كۈنۈم بولمىدى، يا رەببىم، دەيدۇ. ۋە بۇ جەھەننەمگە پەقەت بىر قېتىم چۆكتۈرۈلۈشتۇر. ئۇنداقتا جەھەننەمدە ئەسىرلەر بويى ۋە مەڭگۈ قالىدىغانلارنىڭ ھالى قانداقتۇ؟ يەنى، ئەي نەپسىم، جەھەننەم ئوتىدا كۆيۈۋاتقىنىڭدا، دۇنيادا ياشىغان ھۇزۇرلۇق مىنۇتلارنى ئەسلەپ، ئۆزۈڭگە تەسەللى تاپالمايسەن. جەھەننەمنىڭ بىر ئۇچقۇنى دۇنيادا ياشىغان پۈتۈن ھالاۋەتلىرىڭنى ئۇنتۇشۇڭغا يېتەرلىكتۇر. ئەنەس ئىبنى مالىك رازىياللاھۇ ئەنھۇدىن نەقىل قىلىنغان ھەدىستە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: ئاللا تائالا ئەھلى دوزاخنىڭ ئەڭ يېنىك ئازاب تارتىۋاتقىنىغا، دۇنيا ۋە دۇنيادىكى ھەممە نەرسە سېنىڭ بولسا، شۇ ئازابتىن قۇتۇلۇش ئۈچۈن ئۇنى فىدىيە قىلىپ بېرەمتىڭ، دەيدۇ. ئۇ بەندە: شۇنداق، فىدىيە قىلىپ بېرەتتىم، دەيدۇ. بۇنىڭ بىلەن ئاللا تائالا: سەن ئادەمنىڭ ئومۇرتقىسىدىكى ۋاقتىڭدا، مەن سەندىن ھازىر سەن جاسارەت قىلغان پىداكارلىقتىنمۇ ئاسان بىر نەرسىنى تەلەپ قىلغان ئىدىم. ماڭا ھېچبىر نەرسىنى شېرىك قىلماسلىقىڭنى. لېكىن سەن ماڭا شېرىك كەلتۈرۈشنى داۋاملاشتۇردۇڭ. ئاڭلىدىڭمۇ، ئەي نەپسىم؟ رەببىڭ دەيدۇكى، جەھەننەم ئازابىدىن قۇتۇلۇش ئۈچۈن، ئەگەر پۈتۈن دۇنيا سېنىڭ بولسا ئىدى، ئۇنى فىدىيە سۈپىتىدە بېرەتتىڭ. ئەمما ئۇ كۈنى بۇ فىدىيەڭ قوبۇل قىلىنمايدۇ. رەببىمىز بۇ دۇنيادا سەدىقە سۈپىتىدە بېرىلگەن بىر تال خورما ئۈچۈن جەننەتنى بېرىشى مۇمكىن. بۇ دۇنيادا بىر تال خورما بىلەن ياكى كىچىك بىر ئەمەل بىلەن جەننەتكە ئېرىشىشىڭ مۇمكىن. ئەمما ئاخىرەتتە پۈتۈن دۇنيانى فىدىيە سۈپىتىدە بەرسەڭمۇ، جەننەتنىڭ بىر تال مېۋىسىگە ئېرىشەلمەيسەن. ئەسلىدىلا پۈتۈن مۈلۈك ئۇنىڭ ئەمەسمۇ؟ ئۇ بىزنى ئۆز مۈلكىدە ئىمتىھان ئېلىش ئۈچۈن بۇ دۇنياغا ئەۋەتتى. كەلگىن، بۇ ئىمتىھاندىن غەلىبىلىك ئۆتكىن، مۈلۈكنى ئىگىسىگە تەسلىم قىلغىن. ئەمدى ئەي نەپسىم، بۇنچىۋالا ئايەت كەرىمنى ۋە ھەدىس شەرىپلەرنى ئاڭلىغاندىن كېيىن، ئاخىرقى سۆزۈڭ نېمە؟ ئەلھەمدۇلىللا، ئاڭلىدىم، ئىمان ئېيتتىم ۋە تەۋبە قىلدىم. يەنە بىر قېتىم قارشىلىق قىلماسلىققا ۋەدە قىلدىم. بىلىمەن، گۇناھلىرىم چوڭ. لېكىن رەببىمنىڭ ئەپۇ قىلىشى ۋە رەھمىتى گۇناھلىرىمدىنمۇ چوڭدۇر. رەببىمنىڭ چەكسىز ئەپۇ قىلىشى، رەھمىتىگە ئىلتىجا قىلىپ، ئۇنىڭدىن ئەپۇ ۋە مەغپىرەت قىلىشىنى تىلەيمەن. مەن ئىگىسىدىن قاچقان قۇلغا ئوخشاش، رەببىمدىن قاچقان ۋە ئەھمىيەتسىز ھاياتتا ياشاۋاتقان ئىدىم. تاكى بۇ ئەسەر مېنى ئويغاتقانغا قەدەر. ئەمدى بىلدىمكى، ئىسيانىم جازاسىز قالمايدۇ. بىر كۈن كېلىپ، ئەمەل دەپتىرىم قولۇمغا بېرىلىدۇ ۋە ئوقۇ دېيىلىدۇ. بۈگۈن كىتابىمدا نېمىنى يازسام، ئۇ كۈنى ئەنە شۇ يازمىنى ئوقۇيمەن. ئۇنداقتا تىرىشىشىم ۋە كىتابىمغا گۈزەل نەرسىلەرنى يېزىشىم كېرەك. بۇ كۈن ئاللاھ ئۈچۈن ئىشلەيدىغان، ئاللاھ ئۈچۈن تىرىشىدىغان، ئاللاھ ئۈچۈن ئەمەل قىلىدىغان كۈندۇر. ئى رەببىم، ئازابىڭدىن ئەپۇرۇڭغا، غەزىپىڭدىن رازىلىقىڭغا ۋە سەندىن ساڭا ئىلتىجا قىلىمىز. سەندىن باشقا قۇتۇلدۇرغۇچى ۋە سەندىن باشقا پاناھلىق بەرگۈچى يوقتۇر. يا رەببىم، بۇ ئەسەرنى گۇناھلىرىمىزغا كەففارەت قىلغىن. نەپسىمىزنىڭ بىزلەرگە بويسۇنۇشىغا ۋەسىلە قىلغىن. ۋە بۇ ئەسەردە ئەمگىكى بولغانلارنى ۋە كۆرگەنلەرنى ئەپۇ قىلغىن. شۇنداقلا جەھەننەم ئازابىدىن ساقلىغىن. ئامىن. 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 يا رجاء.